نیروهای روسیه آخر هفته گذشته شهر میکلایو اوکراین را با سلاح خوشه‌ای که استفادهش از طرف جامعه جهانی منع شده است آتش باران کردند. موشک‌ها در نزد کلیسای ارتدوکس رو به مسکو سقوط نمودند. در نتیجه 2 نفر به هلاکت رسیده است. شهر ما از سلاح خوشه‌ای پایگاه سمرچ هدف قرار داده شد. استفاده سلاح خوشه‌ای که آن را کسیتی هم می‌نامند طبق اعلامیه‌های بین المللی منع می‌باشد. ساکنان شهر میکلایو نقل کردند که بعد از شروع عملیات برای پناه بردن تهخانه‌ها را درست کردند. Лежал дома на диване, хотя у нас бомбоубежище, но не было никакой сирены, ничего. من در خانه بودم، هرچند برای پناه شدن تهخانه نیز دارم، ولی یگان صدای آگاه کننده بلند نشد. از دور ترکش‌ها شنیده میشد. بناگاه صدای آهنپاره به گوشم رسید، مثل اینکه ماشین چپه شده باشد. من از برادرم پرسیدم، وی گفت چیزی را نشنیده است. وقتی از تریزه نگاه کردم، در بین را سلاح خوشه‌ای پاره شده را دیدم. از تیرپرانی‌های روزانه افراد زیادی اذیت شدند و دوستان من جراحت برداشتند. ساکنان برای خریدن خوراکواری میبرایند و تا خانه دیگر نمیرسند. حتی نمیدانم چی بگویم. Видите, как получается. Кто-то и не доходит домой. Ну, слов нету, как назвать их, знаете. برای بسیاری ها تهخانه جای اساسی اقامت شده است. Покажи Кима там еще. Конечно, я же все веду. Ну, как сирена, как тревога, так сразу сюда спускаемся. هرگاهی که صدای آگاه کننده بلند شود، ما به این تهخانه میفراییم. در اینجا چیزی نبود. ما جهاز خواب و کرسی ها و آب آوردیم. Стулья, мулья, там, ну, такое, тут вообще было. Воду набрали. Вот это рисовал. در این دیوار جانم والی شهر کیم و پرزیدنت زلنسکی را نقاشی کرده است. او تازه به رسم کشی آغاز نموده است. Это Ким, наш губернатор, а это президент Зеленский. در این таххона ساکنان دهه‌های گرد و اطراف نیز پناهگاه یافتند. шумо мебинед кӯдакон пиронсолон инҷоянд. мардум аз кисилёвка низ барои паноҳ бурдан меоянд. дар миколаев низ то рафт хатарнок мешавад, аммо мо зинда мемонем ва ҳама чиз хуб хоҳад шуд.